شمئے پت پیرکاں چطور حج کتا؟ من پیرکا، من پت بتا، حاج دوستی انا، دراتکا چہ مکران پادا، اولی حج بیتا۔ کجا سال؟ ہمے سال نوک دولہ عثمانیہ پرشگا بیتا، راہ ادا نبیتا۔ یہ جزیرہ عربیہ ہچ کس نتونتا بیا حج بکا، یہ راہ ہچ نبیتا۔ دراتکا چہ مکرانا، شتہ بغدادا، چہ بغدادا شتہ بیت المقدسا، چہ بیت المقدسا دراتکا اتکا مکہ۔ سالے پاداں شتہ، سالے کاملے۔ حجا آتک رستہ، مکہ آتک رستہ عید روچا۔ یک شپے چہ حجا پش کپت۔ سالے راہ بیتہ، یک شپے پش کپت چہ حج۔ پنشتہ عمرہ کتہ، یک سال انتظار کتہ۔ رند یہ سالا حج کتہ، رند پدن واپس شتہ ملکا، یک سال پدا ہمے راہ شتہ۔ فہی، ہاں؟ ہائی تکلیفی نا، لیکن دل توکا بے انداز خوش بیتگاں، بے انداز راحت بیتگاں۔ گندگاں احساس کنن یا اللہ سبحانہ و تعالی مارا چین بہرمند کتہ، چین کارا مارا بہرمند کتہ۔ ہنی ما شما یک شپی پشت کپیں یا یک شپی ناراحت بیں یا تکلیف ببیں، بس توکا وت وتا جنگیں، یہ جاگہ وت۔